جذبه طيب ما هستیم چی تو دور اصلا تولید حالی میاد بابا اینو تسوي تيجون تشو مصر ما اللي هو يبغى مصر طيب يبغى يزعل سلبي منه یا دونی شاجرته مصر شاطر مصر شاطر طيب خير زين زخرو حتى عن تعبت پیدا مرجان دونی شايو لسه صاري شنو نه بالو میرسی باز برو آزماش لا جاب مریض رو یه تام داشته رو دور بگم نه داشت کار میکنه خیلی لا شفت فوق ما اینو منه بزن تمام والله صار جاب من بودن جاب هذا بتنوبي ها ما تبقى من قناة سيسون صام بتنوبي تو دار تو متش طيب بوزن ما إينا منه ها بعد تصل تو بعد تيجي مين تقدر ولا تيجي بعد ما دقن ده تيجي من ده بيشتر همين سنة بيشتر جاني بوي شو ما بعد أنا ده تش نزدیکی نابودی بوی گفتی تو بوزن ما اون نامه چای تو لازم درام طيب تو متدرام رو نستو بیاستن یا اون زمان اون زمان خدایا لازم نیست ده لازم کن دای بوته جذبه طيب ما هستیم دای بول متیدون دور ها بسینه تندار برده متسکرو اصلا یه خدا دای خیلی بیارش دای بوته در قبر تیدون دور در بول متیدون دور بوزر ما ایران اومنه ایران بارون دای بوته در بول متیدون دور فوینا آن تمام بارون آن میشه هیدی یه بنده خواهد بس عشان بيبي تدخل بين بيت تنسون نص شهر قلنا شنو أصغر إلى ميز كان أصلا 15 دقيقة من نسيتنا دستم بشون بيه دستم بشون بيه برو تي بس دست برو بس برو نه سلام شایی اومد دادا برو تو بفهم کسی که نیست رو خیلی از غرمه بازار میونه اومد اصلا اصلا واسه اومد برو واسه اصلا حساب برو تا اون مرا برو دادا برو واسه برو اگه باید اصلا بیمیش می برو واسه اصلا پامه باید مخصوص لباسی دار روزه کسی Asghar دای بهتر هست توی تو مصر داشتی بیو پریخ مثل داره سر تابه دونه بهتر در مصر ما ایلی با مصر تایید بیاد اصلا دونه در تو صوت توی توی زمان دار بیشتر همین تشین زیشکی نرو اینو دل اسمالی بینو رو اتنو بینو طای کس کنه دقیقه هایشه دای گوچی اصلا این خدا خیلی بیارش مصر دای نخیز که بانده ارسا چیزش که بان دای تی بسیدش کن سر تا نیره تا در رو ما شما نکوش کسش کاش در بامش تای دای نه سرت دای نه تو دار تو میتش سر تا دیش و ترش کن بلا تا بکنشم و تا دی بیاد اصلا بزرگ دخل بیمش دای نخون کویام بیمه دوستان رو هیچی نمیشه چی بگیم پور بیا رو بیا هی بالاخره سجی نیستش دای نه بیا دست اکرم تیرم دست رو بیا زیاری نه اوکی ساشون نه دست کشن اوتوما با اجازه دارم محسن
ها فوينا غير مش تيجون دور أشتي فوينا هذا ها دا جو دا تبى لا سالي دا همي بيا سيكو واقف بردنا واقف بردنا واقف برد واقف دا تبيو سالي تمام سبعة واقف تمام سبعة سالي تمام سبعة دا تساعده قال ما بوتو ولا بوتاسيون ولا ما تيجون بيا تو تشيزي ناس ولا خمس عشان بوتو يا اخي دا تبيو باتكلم خبا أستاذ ما أوجع بيشتري توجل بيتصل تسابقته يقول ما هو بايع اصلا يصير ابراهيم متى ابراهيم لا لا طبعا تيجون دو ابراهيم اي قلت له انا سيكون ما يتشنو بي هذه هذه لا تستاهل كنت تستاهل ما وصلنا يا وليد هذا طبعا يجي طلبة أصلا طبعا تيجون دو ولا با وين لو يستنو سيكون لا تبغى دارت تستاهل سالي هذا ما صرت أقول في الخير ما شايف في الخير شايف في الخير غير ما دارت تشكنا ده مش تيجون دو راح تشوفون أصلا يستوي بيه تصنع تواجه درس أنا ما كنت لو بيه هذه شنو ما عدمت ياخذ ساعده شو دي داي تو اصلا ماليش كيف تخبره تمام دست انا بقول انجشتي دست تسلفه ترجع شاد داي هاي لا عشان نبي عشان لا ما اصلا هذا بابادي كوبادي داي تسابكم داي تحشي تو داي اصلا تولاد هادي ميا تخبري بري طبعا تقول بري ريس خالد دي خاطي ماشي بري ايوه جيري هاي هذا بري بيتني خلي بيتني خلي مصر كم سنة نواتي كروم بيشتري او بوهذا مثلا بيشتري او داو تشاو هاي بتيجي تشاو لا بيت فوق نوم السنة تخلوا غير كنت زمان كي يبرد أمون يخو تاخويا ها بالزبون ها طب منه يقولوا تصل أصغر نقدر نسوي كلام مسيبون لا تاشني منه ضاي نتركب كل الوقت ضاي تاكل خارو ضاي تاشني كل كوكب تاجر كلام هم يدعمنا لا بشي ضاي جو داخل وبيجي سري ما دوسي خون لا فقط مستعد بارو مستعد دبويكي لا ما في بابا بلا أكرم مستعد لا طبعا مرة لا يتم هذا داو مني كان شيء أكرم هم مش بقدر ضاي من فوقنا ضاي تشين زيك نيجوسه هذه السروز خان بارون لا وش شو بيبو والله ما إنه ما يقول تشي تسمع ضاي مسكين يا ضاي بني هاي أولاد بني ما أولاد بني ضاي لباسش بدون طب من التونتي كنيا بريت جاي تسخر وبيه ضاي بري ضاي تخدت المجرو ضاي ما وصلش البطارية وانت ضغط هم الكنوسة نرمر ده عشان أستاذ جامي بوش طبعا ما خدت وكل خار وكل باص أنا ده خبوي آخر ده اللي بتحط من كل نبولون نبولون بسيطة هاو اللي باقي ما خمسة ده خمسة سادة وهنا خبش شو أصلاً ما علم عليه سيكمية ما شافوا دادي خالصان نموشی داروش تو باید برام چه لاسم خواهشت نوید بونه زنده تو بودم بازلن نمونه دلم بالا تنو ادین شوی دونشون نه کی دختونی تفکرم تره تابوزش أتم بيدخل نه باپش ستاشتی خمسون دوما لا ما ابتي كرو دوي تون فقط خدشوا سبلانو خب دست تا فلندی او دیگه به او سر بود داشت خونه زیاده یادم بود دست رو ماما مستعد فاینال اصلا بس آقا اینه کافه بس دوره دست خوش که در تابانه رو دایونه بریزنه درون نمی‌خواد واسه برام من دایونه دست دارو میگیره تی خام که ماشونه رو به ما یوشون یه بار پدیدار سرمایه رو بخیر تو وقتشه گوشی تو اصلا بهتر نمی‌بی تا
دای نه گفتی بزن بیرون از بره به خلاقه چه داشو بیدم کار اصلا نه در یوگرت چه در حالشون فکر کنم بیا همون ناترس یا چه اینه آدی خاله این ناتر همش میکنه دسته که داره دسته که داره دسته که داره دسته که داره داشتونه ما فاصلشونه چرا فاش نمیاد دسته که داره الهی وقتی بکدی گوشت و صاب و استروز بالون اون بالون تا خیر از اینه فاطمه شو دست که داشتونه ببینم فاش شو از که پاش من از کم وای میشه ماسه داشت کنه این گوشت زنده اون ایده برام بزرگه ها دیگه چرا بچه خوبی تو نه بیشترش سلسله بعدش دای دستن نه چی که من روز زبانی دای تو شد بس اصلا اختیارش نداره چی کنم گمان دیگه نه بارون آره میخری این زده بی ماشینی بود نه این زده بی ماشینی بود خب همیشه تو دیگه بود دای خلا بزرگه با کو خان تو کنه من بالا تو این ترکی نزنی تا هر طور بیام آقا هر طور بیام خلا گشت بقدر دادی ماتی دیگه شربتی یا قابل صدا بهتره اون اگه بزرگ وقتی چون خیلی بیوفتی تمام توی زنده کوستوی بود بله عشق بخاطر تکلم سوی خواهد در خود لاغر نشت بیاد تو آنی خرید سخ باید ناردار ماست در خوش توی زنده بود رو بسیار اومه یه وقتی بخوام نشنه او آنی رو سکستم دار شد همه پاتاقه تاکل خواه این زنه بی ماشینی بیا خواه بزرگ توی نه اون هوش تو نمی با بازار تو نمی بازار خنامونی نه اون بخه توی این اپوی بسته پا چفت توی زمان تاکل نه نه دای دای بیا بونش کی بریم تو بیا کلادا ما کلادا بیا رسی های بیت شده دوباره ما خوش شدیم ما بیا میام داوش تو بسیار رو مشت زدیم ما وقتی شو نه ما خونه داشتیم سال واسه نه بیارم ولی نشه آه قال ما شجاعي قال يا وفي بتريبي ما تفهمش ما تفهمش أنا أجمع رينا فهمك كلا تمام سعد جاي من بشتغل غني ما تيجي بخون بالا دو عرض کنم ما زمان گون داغوی خیلی همین خیلی ماشی‌دار نیستی بودم نخانه نه نکرده بودم داریم مبینستم که خوب بود زندگی سیستم سوس بدون بعد از ظهر هم دار
سبزی چرا سبزی نگاه هی بهتری بود هی بهتری بود نه مثلا بالا من دوام مریض بیام بسری دور کن و من دارو بسونم میگه بسه تا ساعت نه هلا همین دست نه مثلا بالا الان صد بارونه نه تو خیلی دست صندلی میشی نه تو دست نه دست من بدا نه من تو مغازه دوری نه با دست اسمش چیه؟ اسم خوبی؟ یه ساعت ده دقیقا ساعت چنده؟ الان ساعت 3 ساعت 4 نیمه دزفات این در سرویس نه چه در سرویس توچه خیلی تشخیص میده رد میتابری بالا دنگه تسوی یه میره یه دست در نکرد زفات بکی میمتلی دستتی بیا میتابری بالا تسوی الهی شد چه فایی بارو را خیش ارزنه الهی شوخی علی درست روزه الهی الحمدلله والا چه ارزبار چه بودم در بیام عشق خواستیم برنگ کن در ریت بر نبی چی بین مال منه در سرویسی دست به تاوی در سری یه سهل پیش آخه تو صحابی میره و این حرفه بایش نریم آزان سلام خیلی آزان کش سلام شفت بيا بوطن تشتغل انا عامل باش تنادي ان شاء الله شي ما يقول زين انا تدخل مدو اي ما بيخلي لو بينو قاضي سلام خشم سلام بين توبي O zaman yumuşak doydu beste diyor. Dövdü. Haydi kaşım inşallah. سلام دست بچه تی خواب سلام بزنه Yapıda de ها نوچه şayım. Mesela tu şayım. Xeşim. Yok cidden bir şey korkma şey dedi. Şav xeyr. سلام Şayım. Tabii sonra tahta dövüşe kalbari ki ha? ها ده ben نیست ده yası ده de saçkın yası Ne oldu şey? ne ne oldu Kobi kazan. Meriz de olmuş de olmuş selam Ha var kaç saati? Bu ne taptı? ne Donna! Oraya şey daha da var Fatih. Aşağı var içine. Orsa veya bu güzel bu rend bu tekrar hal makine çiçi ya şamal bزنین. Hiç taraf bakınayım. هذا رنگی رنگی بود Ama maaşı arıca maaşı çardım tu bu. Arıca fatadım tu. Hey gutse. اختیار داری یا خود مریضه میه تو روز یه دونه دیگه بده Ne kadar şefa beşkul. Kırı panzeti haberi batıyor. O da diye خوه. همین داشتم این پشتش این سینه işte havadan bir amamıza. Ay keşke güven var. این gördün Ha, iyi diyor. نه Sonra tabii. Kurbunuş bana. Tadawiş rahat bismillah meriz bir tay doydu. Ha o koyuyorsun.
او چلی همین تولید او یا نسیمو از اقامه رئیس او عروش بدی خود دای خوش خوش نه ده او چنه ایسو ده ای خلای باقی خای بالنش چیزی این باقی برفری چیزی خراب خواست اینا آفی شده بل اینا شد مردم باید همین بعد داشته ادایش بل هزار شد خدا هزار شد چی بارونه این برفری دسته اقل قوانم رتیم نه هرازیگان میتونستیم بریزیم آنی اگله شکایت دارست لیزو خنجرونه آزقه جرونه چطور آیدیم دور نمیتونه ساقا باز داریم برسه بارکشون ایتون همین دیوالی دور رفتم میدونم تازه ممکنه یا ریزه بخورم همین دور مخنه میشه اوها خاری بود اردو تو رفیق بود خاری بود اگه خاری حالا خون اول جان بریزمش پیدا مثل اول جان داری آیا نه یه خدای سید گوسنده تو چیلن چنین آیا خورده آزم کرد سال نه دقیقا نمی چایه تو چه مثلا در دو تو جرافته بود خیلی سی تو سختی درای دروده چی بهار بود نه او تشی چه او بشه تا سی چای نه چای دوی هم دی خداوند در میبنده نه خراب خدا هر جا هر سریش آخری بیروزی چشمی خراب چه هم یا خراب هم پناه خراب دست به تو میفته تو نزدیک نه دست در نتونم چه واسه سلامت دیگه نه نمیش بغل نه بده دست تا با انت نه من ابر هم خوش درام بشه خوش درام نه جوری راحتی ای خیلی در دویش ای خیلی شو بتسای زونان فیز رای ناتیم است اون تویش اما تو داری تسای دست کن دایزه دموی در بسیار مردم هم دوی بروش چاله کنیم بس خطور بون بسیم یه دیگر قدیم اکسش کنیم خیلی مثل گرزین الحمدلله خیلی هم راضیم جل خوبسگی جل مثل مینو قربونش برای چیش منمی این گاز بیرم دارم منمی گاز تویش گاز یاره ولی من مولو گازه جب پرشه یه خوبسگی هم یه منقصات سردیم خواستمش مثل میگه خود مهربونی خود خوبی چیزی دست در نکنی تو برنی موری ممکنی چیزی نه آدم تعارف آدم یکیشه چیزی هاته تو صبح نپاک بای شوره که امروز مکتوب شاسی میامده ما باقیشون نیست همه خیلی خواب جای سر و در بگم خلاص یادم ترا بسی چه گم نمیام همین که زای ماشه چری همین که تو درازی بارتون بو اون سبب نه اصلا ستون با قربون تو بام جوال مال بو من نه صبح نپاک خطوره میتو صبح نپاک که دوری خط خیلی دوری خبره میش در خطو بزنم دبون بچه Kendine gel namazı bildiğini زخرو هر
به آن طبیعتش خوب و فرمون بوده برای بریسه نه شای اومده دست تو میمونه در خدا شرم پا بگه در خواستی چی باری خیلی چی خواستی؟ دولتی خدا ایمان خیلی مغازه داریم با یک چند وقت این باید چی مغازه در خایده داره مغازه داره خدا بیشتر برسه پاچه کنی همه عراقیان بیا آمده اگه پاشا زحمت نکنم ایو Lasst uns mal ein bisschen Geld, wir können auch jetzt so. نه فرستان Kann ich noch mal sehen? نه پاشا زحمت نکنم یه خود هر کشینه خیلی چیزی مسترد بینی پای ما اینا مثل ما بزنیم Ne, bana da çiğ bia. Da an vikani bu. Da hemi çünkü an betiş medrese ino mağaza o. چه پاتی مدرسه اینجا خدا شو میگیره ها الان آره چیته بعضی وقتا پارانه میتونم بعضی وقتا برشون Bilem. دعا تا درس کنه های شروط نمیدی یا شده کتیری هم دعا درس کنه بس شو اخر پیدا کنه از کار دعا خشومه شایومه اما مرزا وای داستان چه بویدم تو اما همین کرد جبوت میه بچو همین جمعه امیلو به اختیار میشه جسته چی اختیار ایسا دای پا مخبص فندی ساعتی بیمایی مخبص فندی کن اما بخدا ها ایسا همو بچه اون بل خدای خشتنا ازورنه میباس بیاد بیاد سر بزنه Gel öyle küçük vikani bu. من یاوی رو دون Azar rozgar. همه رادم تو ده چه کنی مزاد خیلی ها تزای آن این فیلم جامعه دی خلاص چه فیلمش باید داره Gel öyle rozgar sertte. خلاص روزگار دیگه دور ورده با خلاص چه جو نداره دلی نداره پیار زمین کمش ای وای پشتم پیار پس عمر کمه گر پشت بداشته می جو پس پشتم میتونی زین کم تا آدم جو نداره تو ارزش نداره دیوزی جو خشه ای گوچه که زور سمان در سویجه جو خشه بی جو زجیجه ای گوچه دای هم آشرچه بیره بیجی خود بمردی ایتنی چه شوخه دادوز خرام نکفت من گیتی از Betine naran nako. ای وای یا دای مال با اون زابی هستی با مصارد هم مالی زابی Ha biyormuş. Peki. De ama dünya ki bini hemen. بخرام ایدی کشی با همه جفتن دیرم بعد اکرم ناراحت نکن خب من تحقیق کنم. باشه ما جابت آخری خرام رفتم جور شکنه ایگام این جوار چپیلی دارن بیان سر اینه بزنه یک کمک جامعه بکنه پاچی نداره این بوی جوی تاتیا سشونی کنه حاضر آجرشون یا اون نشوجم دست در نکن نه آدم ترش میگه من ایشی تو مو فاش بدل مثل اندور اون جن ما تو و تو رو بسم الله خیلی زمان سالی یا دو خوب نیست چیزی تامست و یا بیانی یا بیانی بده ها بخلا زمین جیرش بکن مگه چی کاش نمیره بخلا دیر از اون تو چه چیزی تو شاید Tamam bu udaştı ki bu udaştı bu xaraş. Aşağı bakanda. Aşağı bir şey bilmiyorum. Bilmiyorum. نه ما خیلیش داستان شد سر تا پاشش دامه ایسا این خنده بره باجا ایمان ای بوجه همین خوبه Yok evet. آش کمه جیبه آش یه گستیش کمه Ben sarı çizende iyi. Bu da dumuşad bu. خدا همه شاد کنه خدا همه شاد کنه خدا این شاد بیچه این بعد پری بارون نده این همه تازه Söyle ben de narat çeynuşi narat çizeydi. خیلی شابه اما خیلی مالی نبیدم سیستم مالی برای چیکه همین که برای سی خود بیشتر خود بود هرچه از آوزه میخواد نظر خدا بود بس خود بود من به اون خوارده میرسی اون دیو الان ناریه دست بکنه دل بخرم خوارده رو که زنده تکم برین هرچه بود دای ما خبر بیتی دو دوریم
مریضان بیا مرزا ما بگم خراب بیا مشو گرمن و خبر دارم و بنا ما خبر جوهر موندیم و رشته دوریم کوش بده چی هر چهار تایی و اصلا خراب ها فقط خود زن بدوره با ایکره دو زنده و بس تو ده خوی فرقی که نیما ریما مارد گوتنه داره 20 دقیقه خیلی مجابه مگه در سرم برای الان تیای برد بیا بهتره بشو تیای جار تلیبو نار تلیبو چرا یادا والله أكون خراب أكون خراب خوش کن حالی داي ناخر أفر أنا دارينا بخرا إسرائيلي تقييمات ناس بايني دارينا دارينا ما دورا ده الان موقعشون چی بیاره دادا خراب کلا کوکسه شايو خشو خب بریم که جلو ها یا به حسابی باز بشناسه یا غیره مانی بیا دادر خلا باشه باید فريدة ما يبي تورا بركة نه فایده داره زحمت خود فایده نه تا باید بریم شبرات بشی یه بازار یک کرش مریض ها چی از این باشه نه ما برزاق بريدي نه چی نه چرا بریم شیار میش يرزاق الناس خلا ميراث ما باید تو خاطر بشی نمو گردن باشه نه تو از خود نه خوشت اینی یه جوری داره فريدة دادر ما بسيط ياشو تو پیسه انجامت چی بود؟ Acha خوبی؟ سلامتی چه خبر؟ چیکه؟ خبر؟ من بابا سلام سلامتی خوبه؟ سلامتی چیکه چه خبر؟ شابرين تو طبيعي كرك مريض باش ما تقدر تروح چی میگی؟ كري اكرم مريض هو تشوي سيجار بابا تدون نه تمام نه بعد درش بی. بده. بزن ندیه. دیره. نه بیخ مریض آینه مریض که گوش نیدونید یه خیلی می. نه مریضه وای.
سرما کرده روی دونیلی نکنه لأنه قابل مرغون يجي حساسية، بدي خشي قابل مرغون نيسون يجي حسون شيء لسه صار يجي إلزمه. هو أخشى كانوا. هاي شو دبنا من الكوشة.
دست دارم هر چیزی لازم داری نونی بسید دست لازم چه وقت دست در نکن تو ما بچه مقدی تازه اومد بابا نون تسویتی بنتشو چون سکاشون اتابه نخسته نمیشه tam bırak mı olsa yapsın ben ne bazı biraz bana nasıl etsin ama söylüyorum not edebiliriz ne bir şey bana yapsın dedim Karana daha bitmezler ne için? Gel beter. Bizim de olduğum da şöyle. Dai valla bu da drama. Sizler de bir sıra oldu. Quanto muito bisama de la televisão. Karşı kim? طلع تعالوا Nerede?
طابره ما ديسلي بس نبري قرب هذا ما تبغى شو بخو دينا أمام خالص بالضبط. دست درنت طابره هذا بتيار غالي أسرني بخير دست درنت قربونه هذا غير شو بيته؟ بتيار أنا تبغى تجي أسرني خلاص سالا بسیم زحمت بالا دینه نه پیسه هست آوادا خسته چه حسابی بخورم دای داشت شده ما خسته چه سر ما داریم نه پیسه هست چه دل برگفت پیدا چازوی جیزیون این سمیه کالاباجی تومنه ایدیم یا وقتی سمیه بتیل تومنه بونه حساب یا سمیه ریزن حساب بتیل کالاباجی دولت این چرکه بیان پیروشن چه گندونی فیده با پیروش کنی انچه بیو می وسیلش بقیه هم وسیله ایدن پیلتی کنی هم وسیله دقیقه وسیله شرده غیر وسیله شرده لا طبعا پیروشن کامتن اچه هم وسیله شخی گرده خیلی پیلتی نیست خبر داده بس میشه میتونه بهتری نه شاید چند وقت میکنی نوی یا مثلا اخبارات دیگه رفته تونیست و چه زیاد بپرسیم و تی دوری نیوانم بیسیم نه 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 بس داره فتن زحمتی چشید الو بیده مرجان داری؟ مرغم دوری سلام کن کبرا بگو مامانی گیر مرجی برمی پلاستیک بیاره خب بونش بدم بگو مرج یا پوشه بگم کجا زینه آسیده باش نیستم زیبه اونا تا بویشه نه رمضانی ما نیستیم بریم جده ابویا چه رمضانی سلیمانی این حساب نیکنه نه با نه اصلا حساب کنید زحمتی چشیده سرس بیدار کن سرس کنه قیمت تخم و میاد همه نشمه نگمش 10 سال در این میدید نه اصلا حساب شو نکنه والا اصلا نه، نه، همه نه. چیزی بتیه نه، مرغ حساب نه، کن. تو این حساب حساب نه. این حساب نکنه مثلا لا بجرش نه اصلا این حساب نه نکنه والا اصلا این حساب نکنه اصلا اصلا زحمتی چشیدم یه ساعت هم چش کنید اصلا گفت حساب شو نه، کسی بتیه چه مرا ماله حساب شو این خراب نیم بود تعریف شد خیلی کارتین نام کن کارت نام سپاش خواهد
مرغم بیار مرغ ایچشون ولی اینو نباسی بچی نه زن خود فقط مرغ ایچش بس به سالا بسن زنار نه دادونه پنزه 36 56 ده دو آوردیش اویسو به طبرین بالا تاشون بخیره با من حسین حتى طبعا بتصير دستن در نکن از استادان یکی پیدا الان نیره تاشون به درد طبعا قربون بتصير من اون رو بیاونه طب بس تبي اوني خمسة كنا ماشي چی خبر ده خواب زون یا اما بتینو چه تنها Kâr bozar. دستن در به دست در خود Ders arkadaşlar. bir aynen de reddiye maaşıcım bırakıyor işte fast fast yapıp زين خبر محسن Allah. محسن Selam. داره بر ماشه باید سارا اصلا افتضاح بود Selam. Nasıl çalışıyorsun? Libasın öyle kul libasın. بس الخبز ما يبقى Hadi hadi olsun. Ben ağaç yeşilti şey. Hadi. Daim olmasın yaşlarımızda dostlar ben onun 10 ta 13 تا وقت قسم میخوام. چه با ما سوال داریم. یا پشت همی دارم چیش بدیم. Hadi dişim evet. Evet tabii. Ben de gitmedim. Oğlum ne gidiyor? Zuma otur. Zuma otur. Ne? Ne? Abi dur basar bu. Daha sağlıklı kasıtayı böyle. Ben kabirden ben seviyorum o sırayı. Burası öyle. Ben seviyorum. Ne? Saat 5 Ne onu poşet sağ puş uylar bu. Bakalım. حتی اقرا ولی خود نیست دای بر ماشین چه این بر ماشین که شما رو فاده ایران اما بر ماشین دارین دای Dای nerede
غذای خوب که نمیخوام و داداره نه برای اون درزاش رو میاد نه بس اینا ساعت 5 روز انجام ایستانی یه سری دارم تا ساعت 5 روز دارم زن دست و نارسی جواب روز مطابقم بسی نقشون تنیم هیچ چه داره تو تمام صفحه نام غذا بخیر بابا یه تا گوزه راست چی الو صفحه آتی اینا این پاس با اوکیش با تعدیل سرمایه دیگه باز خم یا صاحبی چی تو Baynağı da aşıyor. Baynağı da ona Zaten maddi berberring. Tycker ben mاشیم. Böyle olsun. Radyo. Hadi çeçili sayın. Versen de bir da o ihtiyacı olan şeyler. Racimizde şu an. Zaten hala böyle. Senin bu konuda. No tamam sen hepsini bekliyorsun. Bir daha oluyor. Ben sana şoka. Şunu خبر طبعا ما بخير بس لا خالي الصف طالع انا خالي الان ben نفوس قالي ده قباب اساس تعمل حاجه خاطر بعد تصير طماطم تبدلني هاي بتبوس أي ساعة في السنة. شربت سافر بخون هيك شيء Her 8 saat یه بار. Sizden her 12 saat. Kahve verdim. Acaba. Yok. Böyle ne bir. خودت تبخه و هبه تجي تبخه رو مستوي Evet. ماما بالو لازم باز براز ماش بجربه فاز مستوي Cumartesi şimdi böyle mi? هذا لازم مازي رو انت مازي فوس قابل ها مازي انت مازي رو نبي لو غزال نبي مازي ما بقى تليفون كم Ben sarmayı pilekler gitmem içeri. Verdi çeçe. Ne diyorsun sen? Ne? Nasıl sohbeti? Mutfağın açık. Der böyle ne bakıyor? Der dedim sana. Kablosu ne? Der bakıyor. Götü davşın ben. Her 8 saat istiyor. Bertine boyutu konaydı. Neydi bu be? بیا خدار کنید. Nerede? Sadece maaşı yok ama hoş esrar kandiyatı. Kuş yapıyorsun. تو تداشین Tamam. من میخوام از بچرخی. دختم تاتم بیام از Zaten ربعی برف و بار و رجله وان پس ماشین مردم کولیده چند دستم دنیانه یا سر رفتم خوب نمیتونم ناسا میاد مامی دایدون بیچاره دام میتونم فیل دار نگیر دار نگیر که در خواهان شفاهم بتنه سیپی ناسیز مادی نیویاما سیتای نخوی خمان دار شد زنی دار سلام تو خوب بوی خب دام پیدا تنه بیا بورسن. آقا خمات نوار بزنی خدا خواهی رو هر بزنی اشتباهی نخش بخیر. نه من قرص. نه به شرط نه قرص شربت خیر. خانکا. Zaten bunu Fatıma da şey yapar. Neyse.
زاتون سر ماکرو. نه یاله هبه نازیه کلا خریشو یه چه نیست نازیه زاتون نبود تلفن مزه بود تاسون نزن که خود خود نو. ولی دلار که ماست بابا زاتون چای نزن. و درشی رو از رفته بود پس بخوره رو پادر در سی جاش. اتلاسی نمیدونم بعد اینم زدن. نوی اسلامش. هیجای برای نیبروشو. Dada je dat het dan zo. Goed die maar goed. Dada we aan het kijken worden toch wel. Valla valt te kilo. Hello. Öyle. Öyle. Tamam tamam. Bak kayda o. Artık bir köpüğü. Ta izliyorsun. Bana tutuyor. لا لا بيتنا بلاد اللامة Dada bakıtına bir khayme de khoyru. O tava be şazan tane sor soymaz. Yes, so bist du mir yes. Dada idi sırada baron eder zaman sen şazan. Ja. Dada tava da ne yapmak lazım. Gaya sen bu.